يا جماعة استريور لكم تاريخ كامل أي من قد بابر إيرترا مع سنابين كم تسرفي So before the mahabait ano hasab kayo no? سلام كبرات تخاتلتنا همي تخونو مساكم دلو خانا حاوخوني أمبارنا بإكسبو ناخدنا أنا بإكسبو غزوكم إلي إذا فيديو جمرار لهم فاميلي سقالو بدحريت يعني سلام فاميلي خميك أنيكم سلام كتلو لي تسفان لقوركم بار مساكم دلو خي أيجي حاوكم بار انترو لي سأل كلكم حامي مسلو زلو خي أي تحازو لي مالوتيو سلازي تخيلنا أنا فيديونا خناتينا أنا إلو معانت فيديونا أنا إكسبو يخون سلازي شير لايك سبسكرايب أي تروسعو سبسكرايب توحدو لكم دو انتاي رأيت أنا يسمرا فيديو دا سبسكرايب فيوز دا أقل وحيدا انتاي لا شرط قبري لكم لكم شربلو قعدونا بار كم سري ولا لكم نابي إكسبو ينا مرشنا لنا إكسبو تزيد فوتو أخونكم كم دنا إكزيبيشن ناي استفل عليه ناي كالتشر ناي استفل عليه ناي مزنقعت بلانات تقبرلو خوينو أو كلام تقلي زكايت سلازي أو قال لك عمل صغم كملوا سألكم تحطوتاتكم كل جزء تحطونا فيديوهات أبت فيديوهات هلو السخاء إذا فيديوهات عبارة حشام وانت ملئة ورشام وانت خيد خلاه فويس كافر جن حجيت قالوا لكم دلوه تستور نازكركوا anyway إكسبو بس إحنا إكسبو تشان يسرع مشان نالكم تمتوا بزيتي إنشورنس سو ناب إنشورنس نغير لنا كدنا بوشت إنجوي كنقبرينا تكيت كموسد لنا هذا ود تبغت تسألي خبز أحد خير تصادق سب كام حرة ورد الكاسل زبلني ساعة القرب حشات لخمس ريال لهم نو نيمان تسقى ما يتمت نعخي تكومنت محرة ورد الكادبل كان بتحلف في فيديو مالتي اي جيس إذا حيمولو لو بسبسكرايب يحاول تتبال نيركم سخلي سوات سبسكرايب قبركم اسكوهم غيركم سروس كسبسكرايب دي قبرك أخلات كسبسكرايب قبر ثانك يو أخلاتكم تم محرة ورد الكادبلكم دي ماچم زم صبغات تخاتلتي ابز خدكو اي تسانن انديكم حدا خباكم رخيبه صني حمالتي اي قدشنني ناي كالوت نايتي تخاتلتي كن كصبغ معاتيكم كومنت راح يتفلط anyway تكيت غزينا اتينا لنا وشت اكسبو مالتي كنترول لهم مع سبي زلو اي دون نو اب اغامشت سلاز مصانخا اتناي كونسرت ابز لو كونسرت زبر غله از خامو لفري بنيفير سوري تحاويسن صني بنيفير انديزي ابز اتيكم تزاناغو نبركم ابيلهم ابز تماسخ تشرم بيرا خدسه تحضر نبرك ابيلها anyway እዚኦም የዳልወሎ ኣብዚ ኮንሰርት አሎ እንዲ በተኻካል ኮንሰርት አሎ ሕጂ ግን ኣብቲ ናይ ኤግዚቢሽን ገለ ክንከይድ ኢና እዛ ኣየር እዚኣ ቆልዓ ኮይነ ኣብዚኣ ከምዚ ምሻሎ ኣብዚኣ ትስቀል በዚኣ ጌርካ ድግየሽ ኮይኑ ይስማዓኒ ነይሩ ኤክስፖ ኣብ ድመፃ ኩሉ ኣብዚኣ መፂኹም ትዘናግዑ ነበርኩም ደቀስ መረኻ ኣብየለኹም ኣብዛ ኣየር መፂኹም በቃ ኣብዚኣ ክትስቀሉ ኣብ ውሽጢ ኣቲኹም ኢንጆይ ክትገብርዎ ትውዕሉ ዝነበርኩም ፓሪስ ኣሜሪካ ዩኬ በቃ ኩሉ በፂሕኩም ትመፁ ነበርኩም ብሕልሚ ኣብየለኹም ኣብዚኣ ትስቀሉ ነበርኩም ኩላትኩም anyway حجي جعميتنا سزلنا أو خلنا متأنح ضعفهم كم بلعنا خيلنا كلهم نالوهم فاميلي خاب على ما زقلوا وستلو قدمي أنا خاخو سري حجي I don't know عفون مرجعنا خمس لهم فوتو لهم عفون مساعد فوتو I don't know ترير فوتو سبات كله كله مرجع رجعتنا أنا إذا عملت followers subscribe كوس خندي مدبي من هذا بيوتيوب كعب مالتيو السخاء أسألهم يبص حصل زلهم مليسة 5 جنوكم اللي عمون جوزا كيريز نقولكم زلهم subscribe ولا حنت سلزيت وزلا subscribe ديوس دي قبل كاتل خا please subscribe قبل جنزة بايك فولوني الفيديو هذا دقيقة جلسة زم تسألكم دلو خاي هوب نسخم كاس فتيكم مجال subscribe كتجبروا بتحت حتىكم نهولاتكم أما إذا حلفة intro ناي comment تاتكور دلكم ينزبلكم منك like الفيديو رسعيو سلازي ورد كلكم يقريتها نايكلتي اندميرتهم كومنتات ابزي اخور لكم يا ابزا مودات هلو ما عندها يرسعكم ني بحرزن بقر مبلع ودينا وكن جبريلنا مسكنا سب مع تاكيد نحنا من تايدا اي تاكيد انت تايدا ايدل دا اجلجليله كريله نوشت تاتخص اكس او تاثيرات صنيحه اي ناي دحلف فقاريتي مالتي معرخ اندي كفئت مخانا ايمين معرخ اندي صبقت مخانا كل سب كريا اب 4 انغولو حطر له بوتا بغيرو مامطيو مابزي ريوالو نالتكم تحكر على مسكينيتي ضغفتي ايمين ذات صبغتي ابو خلو خابك انا هلتكم كم ذات فلت انا تطمتن نيرا ግን ጋጋያትን እንዲያቱ ማች ኤክስ እንደም ደለው አምስኪኔቲ anyway بمطمات عيني اوطات ላይ انا خ خيدي لخبت بوتان يمان ጸጋም ጥምጥ ተበልኩ
እንታይ ደኣ ገለ ደይራእኽዎ ሰብ ደኣ ኣሎ መስለኒ ገለይለስ እታ ማሓዛእኻ ናሃለት ኣብቲ ታሕቲ ታወኻርያ ኣብ ታሕቲ ተኣሲራ ፀኒሓ ባይ ኤኒዌይ بزخنا نابكم نجار كن ملص حجي إسرائيل ولا لهم تاريخ نايب بابور ناير إرتراي كابش حنشو من تويتن سواني شو عتن كابش حنشو عتن ميتن سالسان كل تناقل جيلو عم ببوبو ملؤتي إنفورميشن إذا حجي دايكونس كابش حنشو من تويتن إرترا بابور زفلت سو قدم عالمنا هنا معبيلنا نيرنا قلنا قات أمزنا وقات قلنا ملنبر نهجرنا نحريت مليسنا كستاجرنا نمبر قدم نشتي باريس كنا مهلنا نيرنا نشتي روما ريدبال نشتي روما anyway تمليسنا ناتنا أي مجبي قللو تكبر لكننا مالتي نفس وقف عادي نفس وقف جزاوتي ببناتهم بهلي ببناتهم استفلا لي طبقات استفلا لي عينة مريتات قبر نيرهم كم سريور لهم ناي تقرنيا زخ أنا يساهو هدموي زغلو لاي كل قاليو حارس لازم يسل درجة حدا خاوي أسئلة لكم دلو خط حلفة زخ أنا ناي تقرنيا هدموي أوشتي أنا سي حبشة تبل تقولوني خم أبو منقو I don't know ماني حبشة يلو أنا حبشة يلي فلت أنني إيرترا بالجلجلة تقولني خم أبت ترانزليت حبشة أنت قبروا له وتصحفت I don't know زناتي يسرح يكون أنا يتيب سرحي أنا جن حبشة جلا يبلني like أنا إيرترا جلا مل كوميدي بالكزارب كله حبشة يلي فلت أنني أبي حبشة يلي يدبر أبدخونه كومنتي هم كومنت تقولوني anyway سريور لهم هرمون إيرترا ناي تقرنيا مالتي سوري كرمكم يليتا كومنت دمت أركم دلخو أنا يكون ترانزليت قبرصه بعلم ترانزليت قبرونه أنا تسرحكو فيديو مالتي سلازي حبشة تحفهم لنا تيسرح يكون أنكلكم إليه هرموناي تقرنيا رينا متشم نخيد لنا حجنا بتناي ساهو نخيد ساهو عبد الله قبرنا تعطي تانيعو أريدو اليوم سو تعطي تاني إحنا قاليت هدموتات قلمله مهنيات سلازي مسيه مالتي قشوت زوا معكل كدنا كاو حلفيلنا ناي كان زغلكم ترحكم بتناي ساهو غيرنا نهلوكم ناي ساهو نكوت يوم تاني حمنا جن اتناي مجبي اكزيبيشناتهم قالت اني حنا هلا عسا خميرهم طبسو عسا طبيسهم نبعلو دشيت اذا خد غزت رليها تبلت رليها كله كان لايكاي تطابساني عسا غليري انا نيرو سو نوع خريكم حجي عسا طبيسو زخل سبيلن مالد ديكونه جن بناتهم منقدي اذا حجي افحم طرح دبسل انت بحالي اذا خات غزاوت نايساو غليرهم مودلوي سو رايو كمي افحم غلخم يجرام تطبسو رايو بار حجي بزحات درفت زلو كونسرت اب مجمارو سلازخونه كابزنا ابون ابتناي كونسرت كوستوكمي اوريدي 5 ريال لكم كم زي اغيريو اغميطوت اب انጨት ተደግፈያት በስልታ ዓሳ I don't know ابز فيديو تري انت لكم افلطو زلكم سبات من نغرنا حجي ግን نعنا نابت كونسرت كوستوكم سو زنا يسالنا ندول so before the mahabait انا حسب كينو bro did you امبار كلاتنا جو اوسايد وصياتنا اندي ادلا حتنا يصوم ስለዝኾነት ሳምቡሳ ክንወስድ ዘላ ከይና ናይ ጾም ማለት እዩ ንሕና ግን ድራር ኦርደር ክንገብሪና ኣብኡ ማለት እዩ so ካብዚ ሳምቡሳ ክንወስድ መጺና ሳምቡሶም ብጣዕሚ ቤላ ሳምቡሳ ስለዝነበሮም እዚኦም ወላት ዘይቶም ጽሩይ ይመስል ነይሩ ስለዚ ካብኦም ክንወስድ ኢልና ኢና መጺና ክንምለሲና ናብቲ ናይ ኮንሰርት ቦታ መሪጽና ወላ ንሕና እውን ወሲድና ኢና ባይ ዘ ወይ ወላ ንሕና እውን በልዕና ኢና ካብቲ ሳምቡሳ ሕጂ ናብቲ ናይ ኮንሰርት ዘሎ ቦታ ከይዲና ምክንያቱ ኣብቲ ፊት እቲ ቤት መግቢ እንዳበላዕና ኢና እቲ ኮንሰርት ኢንጆይ ክንገብሮ ንስኹም ከ ኢንጆይ ክትገብሩ ኢኹም ኣብኡ ከለኹም ማለት እዩ so ንዕና ሕጂና
ባር ድራር ወሪዱ ከም ዝብለኩም ጸናሕኩ ብሙሉእ ከም ጻልኩም ኣይከልኒ ደርፍታት ምክንያቱ ኮፒራይት ካሓቱን እዮም ዩቲዩብ ድራርና ከም ስትሪኦ ዘለኹም መጀመርያ ባን ወሪዶምልና ብድሕሪ ኻት ናይ ፈሓም ጥበስ ጸንሐ ስጋ ማለት እዩ ኣምጺኦም ኣውሪዶምልና እቲ ዋጋናቱ ኣይኖኖ ኣፎርደብል ኮይን ጸኒሕ ምክንያቱ ንሓንቲ ጠለብ 80 ቅርሺ ነይሩ ምስቲ ናይቲ ቦታ ገለሪኢኻ ላይክ እቲ ገንዘብ ወርኮ ክፍሉ ኻይኻ ትጽበ ግን ላይክ ከም ዝብለኩም ጸናሕኩ ኣፎርደብል ኮይኑ ጸኒሑ ኤኒዌይ ከም ስሪኦ ድባዕልኩም ድራርና ኣብኡ ኮለል ክንብል ስለ ዝባዕልና ድራርና ነስሪኦ ዘለኹም ይመስል ነይሩ ፋሚሊኻ ናለውኹም ኩሎም ብሓንሳብ ይድረሩ ኣለዉ ተደሪርና ገለኻ በቲ ሓደ ካልእ እንታይ ትበሃል ኣለዎ ናይዚ ኮንሰርት ምስ ወደ በቲ ሓደ ሸነኽካ ክወስደኩም እየ ናይ ኤክስፖ ማለት እዩ ተደራሪርና ማዙ ከዓ እዚ ክሰርሐልና ጸንሐ ጥዕም ስለ ዝሰራሕልና ባዕላ ተኸልሶላ ኣይዶነኹም ዓይነት ጠባይ ኣለዎም ኣብ ፋሚሊ ኩሎም መቸም ድራርና ወዳዲእና ናለኹም ኮንሰርት ይዕዘብሎ ፋሚሊ ንስኹም ከዓ ተዓዘቡ ንዕና ካብ ዘለናይ ኮንሰርት ግን ናይ ዓይኒ ፀጉማት ኣለዉ ኣሕዋትና ናብኦም ክንርኢልና ንዖም ካሞራል ክኾኖም ከድና ናብኡ ንኸይድ ኣለና ማዙ ክትስቀለል ያላ ከይዳ ክትስልም ገለ ማለት እዩ ተሰቂላ ክትስልሞም እያ ኣብ ስቴጅ ከዓ ትስዕስዓ ናይ ማዙ ኮንፊደንስ ክትሪኦ ኢኹም ኣብ ስቴጅ ማዙ ጉዳይ ካብ ጀመርና ከዓ ኣብ መወዳእታ ክነግረኩም እየ ናይ ማዙ ናይታ ዩቲዩብ ቻነል ኣብ ምንታይ በፂሕና ኣለና ማለት እዩ ኣብቲ ኮንሰርት ከድና ኣለና ሕጂ እንጆይ ግቡ ኣብ ኤርትራ ወላት መንእሰይ ናይ ለባም ከም ስሪኦ ዘለኹም ከመይ ዝበሉ ህቡባት ድምፃውያን በትን ከለዉ ነዚኦም ሞራል ንክኾኖም ረእይዎም ኩሎም ኣብዚ ዝስዕስዑ ደሎ ኩሎም ዞም መንእሰያት ንዖም ኢሎም ኣይ ላቭ ዩ ስካ ኣኽ ደቂ ባር ሰዓሲ ሓወት ማለት ኣብዚ ብጣዕሚ ንብረት ዝሽር ገለ ተረከባት ናይ ኤክስፖ ገለ ክኸውን ከሎ መብዛሕትኡ ኣብዚ ሽሙት ናራዞም ሰብ ሓዳር ይጥቀምሉ እያ በዚ ከዓ ከም ትሪኦ ዘለኹም ዝተፈላለዩ ኩሉ ነናቶም ብጣዕሚ ነናቶም ፅባቐታት ዘለዎም ቦታታት ስለ ዝኾነ ከዓ ኣብ ኩሉ ነናቶም መሪቱ ሰብ ማዕረ ሸወርማ ገለ ነቲ ሸወርማ ናይ ሓለሻ ዝገርማ ሓለሻ ደብ ዝደለኻየሲ ኩሉ ኣይትስእኒ ካብ ኤክስፖ ኤኒዌይ ናይ ኤክስፖ ከምዚኣ ትመስል ነይራ ሎ ማዓንቲ ኣይስክሪምና እንዳላሓስና ገዛና ከይድና ድሕረዚ ማለት እዩ ማርካ ሕጂ ከይትርስዑ ነዛ ዳውሪና ያለና ቪድዮ ትምልከት ስእሊ ኣብ ኢንስታግራም ወሪደ ስለ ዘለኹ ከምዚኣ ጌርኩም ሰርች ጌርኩም ቅድም ፈሎው ትብሉኒ ድሕሪኡ ከድኩም ላይክ ትገብሩ ኣብ ኮመንት ከምዚኣ ጸሓፍለይ ካብ ዩቲዩብ መጺኹም ከም ዘለኹም ክፈለጥ መታን ኤክስፖ ጸሓፉ ኦኬ ኤክስፖ ጽሕፍኩም ቀያሕ ልቢ ጸሓፉ ስደዱላ ያውዓ ካብ ዩቲዩብ ከም መጻኹም ክፈልጥ ኣብ ከለኹም ከ ቲክታክ ኣፈሎው በልኒ ቲክታክ ናተይ ከ እዚያ እምበኣር ኣብ ዛዕባ ማዘር ድበልኩኹም ዩቲዩብ ቻናል ኣውጻላ ኢልኩም ነርኩም ዩቲዩብ ቻናል ከ ከም ምርጫኹም መጠን ክንኹላትኩም ብዙሓት ከማሰ ዝበልኩምኒ ንዓኹም ኢላ ኣውጽላ ኣለኹ ዩቲዩብ ቻናል ማለት እዩ ኣዱ ቭሎግ 1 ኢልኩም ሰርች ጌርኩም ሰብስክራይብ ክትገብሩላ ትኽእሉ ኢኹም እቶም ንማዘር ክትከታተልዋ ትደልዩ ኩላትኩም ማለት እዩ ኤኒዌይ እታ ቪድዮ ከይንወሓልኩም ሕጂ ናብቲ ዝበልኩኹም ናብቲ ኬፍ ዳሃበኒ ኮመንትታትኩም ምስኡ ክገድፈኩም ሕጂ ኮመንትናት ኮይናትካ ኣው ክእል ክእል እዩ ኣብዚኣ ኮመንት እዚኣ ጻሓፍኩሞ ጽቡቕ ኮመንትታት ከዓ ኣብ ኔክስት ዋን ከውርደ ደስ ዝበለን ኮመንትታት ማለት እዩ ሶ ሰሰናይ ናኹም ሳብስክራይብ ግን ወላ ሓንቲ ስለ ዘይትኽፈላ ሳብስክራይብ ክትገብሩለይ ብትሕትና መመሊሰይ ማሕፀነኩም ማለት እዩ ናብቲ ዝደለኽዎ ክበፅሕ ሳብስክራይብ ክትገብሩ ኣለኩም ባር ምስተን ደስ ዝበላን ኮመንት ክገድፈኩም ሕጂ